Salam alaikum تلاميذ وأولياء سنة ثالثة. نواصل avec le livre de lecture 3e année primaire, page 38 avec la page 38 38 séquence 1. J'écris et je lis. أكتب وأقرأ. Lis le texte. أولا اقرأ النص. En classe. في القسم. En classe. Radia est une fille propre. Elle jette le papier dans la poubelle. Mourad est un garçon. Mourad est un garçon poli. Il ne pousse pas ses camarades entre les tables. Radia. احنا ما نقولوش راضية نقولو غادية. En français نقولو la langue française نقولو غادية. Est une fille propre. هي طفلة نظيفة. نظيفة propre هي نظيفة. Elle jette le papier dans la poubelle. ترمي الأوراق في المزبلة. يعني هي le papier ترميه في المزبلة. في سلة المهملات هاي لك هنايا. Elle le jette في la poubelle. Mourad est un garçon poli. Mourad هو تلميذ مؤدب. Il ne pousse pas ses camarades entre les tables. ما يطبعش ولا ما يدمرش ولا il ne pousse pas زملائه يعني ما بين الطاولات. Donc on répète, en classe, Radia est une fille propre. Elle jette le papier dans la poubelle. Mourad est un garçon poli. Il ne pousse pas ses camarades entre les tables. Deuxièmement, complète la phrase avec les mots du texte dans ton cahier. يعني هنايا في هذه الجملة نكملوها بوضع الكلمات من النص على الكراس تاعنا. Mourad ne pas ses camarades entre les. Donc هنا هايليك il ne pousse pas ses camarades entre les tables. Donc هنا Mourad ne pousse نعاودو نكتبوها هنايا. هنا ما عنديش المكان دونك راني نكتبها في الأسفل. نتوما تعاودوا تخلوا لها المكان وتكتبوها. Ne pousse pas ses camarades entre les tables. Donc, entre les tables. Troisièmement, ثالثا, écris sur ton ardoise le nom qui correspond à l'image puis lis la phrase. في لوحتك اكتب على لوحتك الاسم الذي يطابق الصورة. يعني الاسم اللي يطابق الصورة. ثم اقرأ puis lis la phrase. ثم اقرأ الجملة. هذه نعرفوها قريناها. هذه الطفلة نعرفوها اللي راهي شادة لنونوس بلو. هذه بتول. دونك حنا في الفراغ هنا الاسم اللي يطابق هذه الصورة هو بتول. حنا نكتبو هنا بتول. Donc Betoul porte un nounours bleu. Donc ici la fille elle s'appelle Betoul et le garçon il s'appelle Mounir. Donc في الفراغات نتوما تكتبوا هنا Betoul وهنا تكتبوا Mounir. Donc Betoul porte un nounours bleu et Mounir répare le vélo. يصلح دراجته. Quatrièmement, رابعاً, recopie dans ton cahier en mettant la majuscule et le point. Donc, recopie, انقل على كراسك مع وضع la majuscule et le point. احنا نعرفوا باللي قلت لكم سابقا باللي دائما كي تكون جملة بداية جملة دائما الحرف الأول يكون en majuscule. الحرف يولي حرف كبير يعني majuscule. ودائما الجملة تنتهي بنقطة. دونك الحرف الأول يكون majuscule. مثال بلال نديرو هكا بلال. نديرو هكا نكتبوه بلال. توجور الحرف الأول يكون majuscule والنهاية الجملة فيها نقطة. دونك نروحوا للجملة الثانية اللي هي le bébé
dort. لو بيبي الرضيع نائم. احنا توجور الحرف الاول نكتبوه كبير، يعني نكتبوه ماجيسكول. توجور هكذا يبدا. دونك بدايه جمله دائما تبدا الجمله بحرف كبير وتنتهي بنقطه. دونك الجمله تبدا بحرف كبير وتنتهي بنقطه. دونك ماجيسكول بوين، ماجيسكول بوين. نروحوا لا troisième phrase، الجملة الثالثة. il balaye le tapis. راهو يبالي أو يكنس في الزربية. دونك il هنا لو اي نرجعوه ماجيسكول، وهنا مع نهاية الجملة نديرو نقطة. دونك هاي لي كلشي يطلبوا منا هما. دونك لا ماجيسكول et le point، حرف الكبير والنقطة. دونك نتوما تعرفوا كامل لي فوايل تاعكم، بلوتو كامل الالفابيت تاعكم، عفوا تعرفوا كامل الالفابيت تاعكم، تعرفوا كل حرف كيفاش يكون ماجيسكول كيفاش يكون مينيسكول، كيفاش كل حرف لازم تكونوا حافظينه في لا ماجيسكول في الكورسيف وفي السكريبت. وتوجور دائما الجملة تبدأ بحرف كبير وتنتهي بنقطة. يعني إذا سكريبت تكتبوه ماجيسكول سكريبت، إذا كورسيف تكتبوه ماجيسكول كورسيف. هاملي كان عاود كتبت لكم الجمل. هايلك الجملة تبدأ دائما بحرف كبير وتنتهي بنقطة. دونك الجملة تبدأ بحرف كبير majuscule et elle se termine toujours par un point. Une majuscule et un point. Donc, نواصل. Cinquièmement, خامسا، écris sur ton ardoise puis recopie dans ton cahier. اكتب على لوحتك ثم انقلها على كراسك. بو، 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 بو. وبالتوفيق، مع السلامة. كذلك يعني تقدروا ديروا تمارين في المنزل، تاخدوا جمل تعاودوا تكتبوا الماجيسكول تاعهم، وتاخدوا جمله تبداو بلا ماجيسكول وتكملوا بالنقطه. وكذلك يعني تقدروا كذلك تاخدوا كامل الحروف الالفابي، يعني تاخدوها كامل تكتبوها وتكتبوا لا ماجيسكول تاعها كيفاش تكون في المينيسكول، كيفاش تولي في الماجيسكول، هكذا باش تجيكم سهله. يعني كل حرف كذلك كل حرف تدرسوه عاودوا اكتبوه هكذا باش توالفوا باش تحفظوا كامل الحروف. مع السلامه.